کب چیز دی قیامت کی دو گواہی قرآن پاکن ان یوم تشہد علیہم السنتہم و ایدیہم و ارجلہم بما کانو یعملون اے انسانو سو دو شوین وول یم دو تہنگ ات بولنو انجان ہنس یہ سام بولو یہ سام کسو نو خدا نیت سنجچو ایت حساس کہ اگر بجلی تے اس نکی یا ات یل تو اتراوان اشو یو سو ات بولا ہیس کرزی جی شسترو کل کل تو یہ سنو پہ وہاں اچھ سویتی وچھن کی تو یہ سنو پہ وہاں گاشتی ظالم کی یا اتروز بیہن پکا یہ سنو تو آلو دیوا اچھی چار پائی ہن زلکر ہیس کرد پکنے جی آتھ انہ چار پائی ہن نش سے آتھ سیچی اور یہ ہے آئنگیج میں جیسن پکنا ہوا یہ سم ایسا اس اطلاع دیوا کہ اچھی سوت اچھی پھمبو شاند گند آرام سان ہے کا کات پیٹ سیر مبارک ترید کر آرام یہ سام میلے اس غلط کر استعمال قرآن ونا قرآن ونا یہ لیے سام اس خلاب بولی یہ لیے اتو کی مسلح اس خلاب بولی دیئے گوئی دویسی اللہ تاس لڑکی بیچاری اسی نے خبر یوس بیشی منز میٹا ڈورس منز سٹینڈنگ منز اسی آسا سوز سمجھا کہ گاڑی لوج ہیک توے آو یہ لڑکے میں پیٹ لائن بسے گواہ امکتیوں یمسن اس گلس مز کیا ارادو سی تاسن بدنک اشنیر چھمائی میں تنویز محسوس کرمت بسے اللہ گواہ ہی دیوا یہ وقت یہ گواہ ہی ام آئی چی پیش گسن قرآن چھوانا یہ کہا لوگ مجلون کس سن دوستو کے قرآن چھوانا وقالو لجلودہم لما شہدتم علینا ڈاکٹرن تھو کہنے سے لڑکی آتھا سپیٹ نبز تو بیچے ارشے سمجھا یہ چھو میں نبز مچھا لیکن رب العالمین چھو چک کرا ایم سنجھ دلک نبز کیا چھو بولا گرد چلاوان چلاوان ڈرائیور یو شیش میں نظر کنی اندھ دیوان یہ کہ سواری انسو دوک دی کہ بچھا کچھا سواری کھتا کیننا پیٹ چھو اس مولک چک کرا وچھا چک شس کرا اچھا سوائرن اچھا کھسا کہ نکنشن سیڑ چھے اس پسند آمد یوسی شش منز اچھا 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 کال جس منز یوس پنیس کلیگس کاپی منز پین منگس رب العالمین چھو اچھا کہ سرکے سکتے ونیت میں اس پین اس میل مکرمز توائی منگ میں اس پین رب العالمین چھو واج کرا اچھا کہ میں سرسا پین اس میل مکرمز کہ نیوز میں سیت کٹ کرنک بہان سنڈا فیمیل سٹاف سے چور کت کرنک بہان سانڈن خریدار بائی سے کت کرنک بہان سانڈن رب العالمین شسونا یعلم خائنت العائن وما تخفی الصدور اللہ تعالیٰ چھو تو ہنزن اچھن ہنز خیانت تی چک کرا بے دلس منز کیا چھو تو چھپیت اللہ تعالیٰ چھو سٹی اچھا اسے رب العالمین اچھا ایم سنیدی حاجت موجود چھو صاحب یہ کات بوزا کین بچھو اس پنیس دل اس لذت وکن دیوا اور یہ کتاب چھو کھلا نواجی دوستو کیا کریو تو یہ موبائل ہیت تو اس سنیو یا تو درامنس پیٹ بیہت یمن قدل ٹھٹھن پیٹ بیہت تو یا تو موبائل اس رنگ ٹون بوزان چھو تو یہ گھر لڑکین سید کلام کران چھو پگا یہ لیے قدل ٹھٹھوک سیمٹ بولی گوئی دی ایمیج باجر یہ لیے خدا اس بونٹ کہنے بولی یہ میں درمن تجھے یہ لیے بولن اور گھروں میں جل تو یہ وی سی آر ٹی وی آن کران چھو یہ لبن ہوں دی سیمٹ بولی کہ یا اللہ بسے گواہ ہم کچھوند یہ کس ازا ہو سی میں تک کرا دوس ہو سی چھنے تھکی تیوان یک دم ہو سی سوچ آن کرا بسے گواہ تیم سازک تیم گیونک تیمان فوش ریکارڈن ہون تالوچ کری بولن اچھو میون تو تہند ایمان کہ یہ گرچہ اس پیٹھ انواجی
کل شہجارن بہت یو سی سرکت کران یہ کلین ہوند یہ پان بولی کلین ہوند یہ لنج بولن یہ چھو یہ دنیا آسمان موک یہ چھو یہ دنیا آسمان موک کہ ایمانی من جائن واتو ویس اس لاغو من جائن بڑی بڑی تلاوت کری آہ کم رسمان یا کم رسمان ایسی ویریس ٹی وی گیونو یہ تیتا تی سیمٹو چا اخترالو ایتی دب خدا ایس بسے گوا ایم کاتی ہنز ایم سند بجو مد گیون بوز میں ایمیا تیتی گوس اتی سیمٹو بیا کھی سواتن سدو سواتن یا اللہ بسے گوا ایم کاتی ہنز کیا اگر ہوگا ہوتی ایم سوز گمت مگر پتو ہے یہ ایم کرنے بڑی بڑی تلاوت سبوز میں ایمیا بسے تیمی گوا یہ موک سو یہ زندگی مند یہ موک سو یہ دنیا حس مند یہ ان پتہ یہ موک آس نہیں کہیں دوستو یہ ٹائم چھو خدا ان دیتمت یہ لیس پنن حال بدلائی تھے کو اراد کریو واپس ہی اللہ تعالیٰ دینو تحت توفیق تو اندی برکت دین میں تی توفیق ہدایت اچھ وقت اختیار کرنے چھ اللہ تعالیٰ کرن پور امت اس پیٹ رحم اللہ تعالیٰ کرن یتسین اس وقت اس پیٹ رحم وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.